پاڪستان مسلم ليگ فنڪشنل جي ميڊيڪل ونگ ۽ شهيد سورهيه بادشاهه فائونڊيشن پاران جناح اسپتال جي آڊيٽوريم ۾ پير پاڳاري جي ٻاهٺين سالگرهه جي تقريب ڪوٺائي وئي. ان موقعي تي مريضن ۾ مفت فروٽ ورهايو ويو. تقريب ۾ فنڪشنل ليگ سنڌ جي general secretary Sardar Rahim, M P A Nusrat Sehar Abbasi, Abdulkarim Shaikh, Anwar Khan, Farhan Alam, Rafiq Sial, Syed Shahid Iqbal سان گڏ وڏي انگ ۾ جناح اسپتال جي ڊاڪٽرن، نرسن ۽ ڪارڪنن شرڪت ڪئي. ان موقعي تي سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي سردار رحيم چيو ته پير پاڳاري پنهنجي درس ۾ پيار، محبت ۽ امن ونڊيو آهي جيڪو وساري نٿو سگهجي. پير صاحب پاڳارا ڪي ڪل سالگره ٿي تو انهون ني خصوصي دعا ڀي ڪي ٿي تمام مريضون ڪي ليي اور هدايت ڀي ڪي ٿي هماري پيراميڊيڪل اسٽاف ڪو شاهد صاحب هين اور ديگر هين ڪي وو ان ڪو جا ڪي ڪيڪ دين اور دعا ڪرين ان ڪي ليي اور ميرا پيغام دين ڪي هم ني دعا ڪي هي الله تعالي جلدي شفا ان ڪو the God. Resources ڪي ڪمي ڪي وجه سي پيشنٽس ڪو شڪايات ضرور هين ليڪن يي اپني ڪوشش ضرور ڪر رهي هين يي هم ني ديکا هي يهان. ٻوجهه ماڻهو جيڪو جنهن وٽ پئسو ڪونهي ويچارن وٽ اهي ويچارا انهي ڪري ايندا آهن ته هتي اسان جو علاج ٿيندو ته اسان کي ڪجهه رليف ملندو پئسي پائي جي حوالي سان پر مهيني مهيني کان پوء جيڪڏهن انهن کي ائين ٽائيم ملندو ته رلي ويندا انهن جو ته پويان سڄو تباهه ٿي ويندو انهي ڪري اهي سڀ شيون سٺو ٿيو مان آئي آهيان مان اهي سڀ نوٽ ڪيون آهن انهن تي اسيمبلي تي به ڳالهائبو ڊاڪٽر سيمي سان به ان تي ڊسڪس ڪبي جيترو ٿي سگهندو اسان پنهنجي ماڻهن کي رليف ڏيارينداسين. ڏاڍا ڪوآپريٽو آهن ۽ مان سمجهان هي تنظيم ڏاڍي فعال آهي ايز ڪمپيئر ٽو مان سمجهان چئي سگهان ٿو as compare to all others even Sindh ۾ جيڪي انٽيريئر ۾ اسان جا آهن سو مون کي ڏاڍي خوشي ٿي آهي ۽ مان وري به هن کي داد ڏيان ٿو هن جي تنظيم کي هنن جي يونٽيء کي ۽ هنن جي ورڪ کي. تين ڪروڙ ساڙھي تين ڪروڙ آبادي ھي ڪراچي ڪي سينسس مين ڊيڙھ ڪروڙ بتاتي ھين اور يي ساڙھي تين ڪروڙ ميڪسيمم لوگ اس جناح ھاسپيٽل مين آتي ھين بجيٽ نا سنڌ گورنمينٽ ڪا انڪو انڪي پاس ھي نا يي فيڊرل گورنمينٽ مين ڪھين ڪائونٽ ھوتي ھين تو ان پيشنٽون ڪا علاج ھوگا ڪيسي. الله کا شڪر ہے بہت اچھا ایونٹ ہے یہ تو ہر سال سوریا بادشاہ فاؤنڈیشن سیلیبریٹ کرتی ہے بیسیکلی یہ ہمارے جو موجودہ پیر سائیں ہیں ان کی برتھ ڈے کے حساب سے ہے اور اس میں ہم نے جناح ہاسپٹل کے مختلف وارڈوں میں جو ہے پھل تقسیم کیے ہیں، لنچ باکس تقسیم کیے ہیں اور تمام امپلائیز کے درمیان جو ہے ہم نے کیک جو ہے ڈسٹریبیوٹ کیے ہیں۔ ہم نے وزٹ کیا لوگوں کے جو دکھ ہیں جو درد ہیں کہ دو دو مہینے بعد کا ٹیسٹ کا ڈیٹ ہے اور دیگر ایشوز ہیں تو اس سے تو ہمیں بڑا دکھ ہوتا ہے کہ ایز اے ہیلتھ کی پوزیشن وائز ہم تو بہت پیچھے رہ گئے ہیں۔ تقريب ۾ آيل معزز مهمانن کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍايا ويا. ڪئميرا مين علي رضا زيدي سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.